السلام علیکم چاچا، میں وی چاچا بیساں۔ پکی گل ہے؟ کھلاؤ جی، کھلاؤ چاچا۔ گڈ ہو گیا۔ ایتھے ہوئی ہے؟ جی۔ اے تکی کنو شاپر، ہن تساں باؤ اپنے شاپر۔ کتنے تساں کول؟ پنج۔ باؤ پنج۔ شاباش پڑھی۔ جی بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید ہے کہ سارے دوست بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن جی۔ پلاک پل نے پر اس ٹائم موجود ہاں۔ تے اج نا جیڑا ساڑا سفر ہے میرپور ہے، میرپور نی طرف ساڑا سفر ہوسی ہے، لیکن ہے کہ سفر کرنے سوں پہلے شاپنگ کرنی ہے بیراں نی، بیر کنے، کیونکہ فرمائشاں بڑیاں آئی گیاں سیاں یو کے سوں، کہ پچھلی ویڈیو لائی ہے بیراں آلی، موسم وی، سیزن وی کافی بیراں آلا چلی رہیا، تے لہذا پہلے کرنی ہے بیراں نی شاپنگ، تے پھر جانا ہے میرپور، کم ہے، تے کل اے پارسل بھیجنا ہے انگلینڈ، تے اس وجہ سوں جیڑا نی ہے سارا کچھ کوئک کوئک کرنا پیسی۔ کل 2 بجے فلائٹ ہے، تے اس فلائٹ وچ اے بیر جانے۔ ہن گل کچھ اس طریقے نی ہے کہ ہن مکی چاہی نے بیر، بیر ہن ظاہر ہے انگلینڈ بھیجنے، تے اس وجہ سوں ہک ہک کول تے کونی ہے، ساریاں کول کننا پیسی ہے۔ تے ہن میں چیک کرنا پیسی کہ کس طرح کیا کوئی حساب انہاں لاسن ماڑے نال۔ تساں کول کتنے ہیں جی اس ٹائم، اے دسو پہلے؟ کتنے شاپر ہے تہاڈے کول؟ چھ۔ کیا قیمت لاسیں؟ 300 روپے۔ 300 روپیہ چھیاں نا، ٹھیک ہے۔ ہور زیادہ کونی تہاڈے کول؟ تاں کون اساں کی بیر چاہی نے زیادہ ہونا۔ پیسے ہوئی گئے؟ جی۔ اے تکی کنو شاپر، ہن تساں باؤ اپنے شاپر۔ کتنے تساں کول؟ پنج۔ باؤ پنج۔ شاباش پڑھی۔ انہیں دسو بیر۔ 50 روپے۔ پکی گل ہے، دو شاپر، تہاڈے کول دو شاپر ہے۔ جیڑا سارے تھوڑے تھوڑے رکھے، ادھر آگے آؤ، سامنے آؤ۔ ناں کیا تہاڈا؟ عدنان۔ با شاپر، دو نال وچ با اس نے۔ ساریاں کول اج کٹھے کراں شاپر۔ اے تے کنا، انہاں کول ہوسن ہے؟ لپڑو اپنا 100 روپیہ تساں۔ کٹو پیسے وچوں 100 روپیہ۔ اے ٹھیک ہوئی گیا۔ السلام علیکم۔ پر بہت سنچار ہے۔ نال وزن چیک کرو کتنا ہوئی گیا اپنے تجربے نال۔ وزن سنا جناب، یہ 3.5 کلو۔ 3.5 کلو۔ بونگے کھانے پینے واسطے۔ یہ شمار ہے جی۔ زبردست۔ تساں نے؟ ہیلو۔ تساں نے؟ اے وی چاہیے۔ اے وی چاہیے، اے وی چاہیے۔ دو اے۔ تساں کتنے دیسو تساں؟ ہلا دیو، دیو، رکھو، ہلو، دیو۔ تہاڈے کونی کندے جے۔ بائے۔ بہو جی، اے وی وچ، چاچا۔ تساں سیانے بندے لگے ہو۔ اے شاپر اے تو کوئی زیادہ ہوئی گیا جی، فل ہو گیا۔ تے اس وجہ سوں جیڑا نہیں ہے، ادھے ٹرانسفر کرنے پے دوئے شاپرے وچ۔ ہو گیا ہی، ہو گیا ہی نیچے، پوڑ۔ اے ٹینے جلنے تے۔ ہیلو، اے انگلینڈ جاسن نا، کیاں کیا کرنا ہے؟ سارے انگلینڈ جاسن۔ اے انگلینڈیے کھاسن تے خوش ہوسن۔ خوش ہوسن۔ تساں کی وی پھر روز اچھا کرسن کنے واسطے۔ بڑی مہربانی۔ تہاڈا وی شکریہ یرا، تو اتنا کم کیتا ماڑا۔ بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا، فائنلی جناب شاپنگ ہوئی گئی ڈن بیراں نی۔ تے بیر شیر چائی کندے انگلینڈ بھیجساں، ہن وی نہیں پتہ جاسن کس طرح، 4-5 کلو بنی گئے۔ انگلینڈ والے تے فرمائشاں کرنا شروع کر دتے۔ ہن جس کی بیر چاہی نے تے بہت جناب کاروبار وی شروع ہوئی گیا۔ مذاق ہی کیتی ہے، تحفہ بھیجساں، گفٹ بھیجساں۔ تساں ساڑے واسطے چاکلیٹاں گفٹ بھیجنے ہو، اساں تساں واسطے بیر گفٹ بھیجساں، بیر۔ ہن تقریباً 4، 5، 6 کلو ہوئی گئے۔ ہن اے ہے کہ ہک بندہ تے نہیں ہے، ساریاں کی تھوڑا تھوڑا کری بھیجنے پیسن، ہک بندہ نہیں کھڑن لگایا۔ اللہ حافظ، بائے بائے۔ بائے کرو پہلے۔ جی بالکل ماڑیو بھینو تے ماڑے بھرا، بندے کی تے سیانے ہوسن، اے ساڑا ہم سفر ہے میرپور نا۔ بالکل جناب۔ تے السلام علیکم منصور صاحب۔ وعلیکم السلام۔ نظر تے اچھنے ہو نا؟ می کوئی پتہ نہیں۔ یہ کیا کری رہے ہو؟ اے جناب بیر ان کو یہ تساں ماڑا شاپر لائی کندا ایک۔ کیا کراں حال جی، ہن ذرا کرایہ تو ہونا چاہیے نا۔ یہ انگلینڈ بھیجنے سے۔ اساں حساب مننا نا۔ چلو، تساں بہت سوہنے نے۔ ہے تاں کوئی نہ کتنے چمکنے پے بیر انشاءاللہ۔ تساں اجازت ہے تے میں وی کھائی کناں پھر۔ کھو، کھو۔ چلو پھر، چلو موٹر سائیکل چلاؤ، تساں چھوڑو۔ لیٹ ہونے۔ منصور صاحب، او جگہ نے جتھے ماڑا ایکسیڈنٹ ہویا سا، چکسواری اس ٹائم پہنچی آئے ہاں۔ کیڑی جگہ؟ آئی جگہ، اتھوں بابا ایک دم باہر نکلی ہے۔ سوزوکی تے بڑا ڈاڈا ہوئی گیا۔ اسے وجہ سوں جنوں ڈرائیور جیڑا نہیں ہے، منصور صاحب ہے، او آنے کہ میں تساں کی نہ دینا، تساں پر میکی اعتبار نہیں ہے۔ میں ڈرائیور بڑا پکا ہے، فرسٹ ٹائم اس طرح انسیڈنٹ ہویا، او وی ماڑا قصور نہیں سی۔ چکسواری چوک۔ بائے بائے۔ دھیاڑیاں وچ ولایتیے کافی زیادہ آئے وے، تے چکسواری اچھو تے جناب نفیس نہ دسو، تے میں آنا ہے کہ پہچان ہی نفیس ہے۔ رش ہی اتھا ہے کیونکہ ظاہر ہے ولایتیے آئے وے تے زیادہ شاپنگ چکسواری نے اتھوں ہی کرنے۔ کیوں جی منصور صاحب؟ بالکل، بالکل۔ جلاں ہن اگے؟ اگے جلو۔ کیا دسنا ہے اگے؟ میرپور تاں دساں، لیکن میرپور سوچنے سے پہلے پہلے جیڑی چیز آئیاں، او وی اتھے ہی دساں، گھبرانا نہیں تساں۔ میرپور ٹو ڈڈیال ٹو میرپور۔ تاجی اج انہاں نے ٹینکی فل کرنی ہے۔ جانا انہاں میرپور ہے۔ تاجی سر کسا لیٹر ہے؟ ہائے ہائے، مبارکاں میں۔ اور نعرہ مارو عمران خان نا۔ گھبرائے تو کونی ہونا جے؟ گھبرائی گئے ہو ویلے نال؟ یہ موڑ ہے، واحد موڑ ہے جتھوں گڈیاں جیڑیاں نی دو نہیں نکلی سکنیاں۔ او کھلے، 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 چا چا، ماری نہ جائے۔ اتنا منظور صاحب ڈرائیور ٹھیک ہے۔ السلام علیکم، اسلام گڑھ آلیو۔ واہ جی واہ، منصور صاحب، تساں تے میں چکو چک رکھیا ہوا کم۔ اس طرح کا پجی ہو؟ ہن کیا ارادہ آ؟ اتھوں ہی اگے جانا ہے کالگڑھ آلی سائیڈ۔ کل کیا آخنے، کالگڑھ تے اسے کی آخنے نا کاکڑا ٹاؤن۔ شارٹ جلاں؟ میں آخنا جلنے آں ہریام پل آلی سائیڈوں۔ منصور صاحب جان دیو جی، یہ پل ہے؟ ایئرپورٹ روڈ ہے۔ ایئرپورٹ روڈ آئی گئی جی۔ واقعی ایئرپورٹ داخل ہونے ہیں۔ ہوئی گئی، چلو۔ اساں موجود ہاں، ایسا چیک کری سکنے ہو کہ ایڈے ایڈے بڑے سوئے۔ یہ کڈے اس وجہ سوں کہ تاکہ کوئی موٹر سائیکل کی لگا پنچر ہوئی جائے۔ کیوں جی؟ اے کہ تے فائدہ ہے نا، باقی نا روزگار کم چلنا نا۔ ایک ہور تساں کی چیز دساں، ایک موت نا کھوہ نہیں ہے، اے مین روڈ ہی ہے جیڑی نویں بنتی ہے، ریام نی، چک ریام نی طرف جانی ہے، پل نا رستہ اگے ہی ہے۔ اے کھوہ نہیں ہے، اے مطلب کہ موت نا کھوہ ہی آخی سکنے۔ ہن جے کچھ سسٹم ہوئی گیا، تکی کنو ساڑے کم پاکستانیاں نے۔ اے سارا رڑھی نا تے لگا گیا نیچے، اے بچیا ہے پچھے۔ منصور صاحب، اس پہ کیا کہتے ہیں آپ؟ اس کو ہم نااہلی کہتے ہیں۔ اس کی منصور صاحب ہوراں نے کرپشن۔ تے اللہ ہی ہے جی پچھا حکمراناں کی۔ حکمراناں کی کیا پچھا، اساں آپو ہی ہے جے ہاں تے۔ جی ہے جی عوام ہوئے جے حکمران۔ موٹر وے پر اساں اس ٹائم سفر کری رہے ہاں۔ اے او عجوبہ آ جیڑا کہ اجے تک کمپلیٹ نہیں ہویا۔ اتھوں تک اتنا سوہنا لگنا، پتہ چلنا کہ اے پل جانا پیا، پانی شانی او سامنے ہے پار۔ تے اتھوں دا پتہ چلنا بڑا زبردست پل ہے، توڑو توڑ جائی رہیا، لیکن ادھا ہی جاؤ نا تے کیا ہوئی جانا پھر منصور صاحب، کیا ہوئی جانی۔ بس جی فائنلی پہنچی آئے ہاں اڈے پر۔ یہ منصور صاحب ہو گئی زیادتی ساڑے نال، اساں پہنچنے نی دیر ہوئی تے کشتی چلی گئی پار۔ چلو، تساں کی دسنے آں نا کہ لینا کس طرح ہے سسٹم۔ کوئی لیڈیز تے کونی بیٹھی؟ واہ جی واہ، پورا سمندر۔ بسم اللہ کراں، خیریت نال پہنچی گئے سارے؟ زبردست، کمال ہوئی گیا۔ یہ تو کوئی پانی کس طرح جڑا نہیں ہے، چھالاں مارنا ہے جس لے موٹر سائیکل اچھنا ہے۔ وہ ایک پارلی سائیڈ بھی لگی ہوئی ہے۔ السلام علیکم چاچا۔ صحت ٹھیک ہے؟ باؤ جی چاچے ہوراں نے بھی یاما، ہونڈا تے یاما دوئیں کٹھے ہوئے ہیں۔ واہ جی واہ، فائنلی جناب اساں ویٹ کری رہے ہیں، سواریاں شواریاں اچھن تے پھر کشتی جناب چلائی جائے۔ تکی سکنے ہو پچھے تساں لوڈ ہوئی رہے موٹر سائیکل۔ اساں پرلے سائیڈ سے ہوئی اساں، ایسا ہے کشتی جلدی جاسی تو وہ لیٹ ہوسی ہے، لیکن وہ پہلے نکلی گئی۔ اساں اتھے ہی رلنے جلنے ہیں۔ سواریاں نے کتنا کرایا؟ یہ زیادہ نہیں لایا نے؟ کتنا لایا؟ کتنا کرایا ہونا؟ 40 روپیہ۔ یہ 10 روپے سے زیادتی کیتی نا، ظلم کیتا، 10 روپے کٹ لیتے۔ جائے کون جائے؟ جائے کون؟ تساں ہن دتے نے 60 روپیے، ہن بنتے آ تے کوئی 40 دے۔ ہاں، تے ویسے 70 ہی کٹنے رہے، 100 بھی کٹنے رہے۔ استاد نیندر ہے۔ ہن ظلم، اس طرح ظلم نہ کرو۔ انہاں کول بھی اتنے ہی گھنے، زیادہ نہیں گھنے۔ واہ جی واہ، منصور صاحب، لاری تکو ہے، ماڑا دل کرنا میں اتھے بیاں آں۔ تساں نا کیا ارادہ ہے؟ بھیج لو نا۔ اگے کھڑو، میں چاچے ہوراں کو پوچھنا ہے۔ جان، السلام علیکم چاچا۔ میں بھی چاچا بیساں۔ پکی گل ہے؟ کھلاؤ جی، کھلاؤ چاچا۔ گڈ ہو گیا۔ آئے، آئے، آئے۔ السلام علیکم۔ کیڑی جائے چاچا گھر ہے سانے؟ ماڑے گھر پتر ہے پرانیاں ہڈیاں۔ چلو جائے۔ پرانیاں شریفے نیاں ہڈیاں۔ آہا، بابا شریف اور زندہ ہے یا؟ بابا شریف ہونے والا۔ آہا، او مری گئے۔ اللہ جنت نصیب کرا۔ میں بیگ چاچا بیچی ہے ساریاں سبزیاں شبزیاں؟ بیچی ہے۔ اے شکر الحمدللہ۔ اللہ۔ چلو چاچا۔ چلیے۔ تساں بھی بیسو نا۔ نہ، میں بیٹھ گیا۔ تس بہو۔ نہیں، تساں بیسو نا۔ گڈ ہو گیا۔ زبردست۔ چاچا، کتنا ٹائم ہوئی گیا لاری رکھی ہوئی نے؟ میری بہت ساری زندگی ہوئی گئی ہے بچہ۔ کیوں کہ کم کرنے کتنا ٹائم ہوئی گیا؟ یہ میری گھٹ تو گھٹ بھی بچہ جی 30 سال ہوئی گئے۔ 30 سال ہوئی گئے لانے ہوئے۔ جی۔ بیچنے کیڑی جگہ ہے؟ گراں گراں جائیدا؟ گراں گراں جائیدا بیچنے۔ چلو، اللہ تعالیٰ تساں نے رزق وچ برکتاں عطا فرمائے چاچا۔ آمین، آمین بچے، آمین۔ بڑی خوشی ہوئی۔ دتا۔ چار بچے ویاہے نے۔ ٹھیک ہے، اس اپرے؟ اس اپرے 10 مرلے جگہ لئی ہے۔ ماشاءاللہ۔ ہاں جی۔ تے کوئی بے ایمانی نہیں کیتی، کوئی ہیر نہیں کیتا، کوئی پھیر نہیں کیتا۔ صحیح۔ حق حلالے رزق پر بچے پالے۔ زبردست۔ یہ چاچا تکو نا سارا کچھ معاملات طے پائے نا۔ 70 سال عمر ہوئی گئی ہے، بچے منتاں کرنے، پھر میں آخیا، "نہ بچہ، اجے میں ٹھیک ہاں۔" صحیح، صحیح۔ جسلے میں ٹھٹھا، اس ویلے تھوڑا ہتھ رکھ۔ جزاک اللہ چاچا، ہمت ہے تساں نی۔ اس وی تے تکو نا کتنا سا، اے کتنا سا، اے نالے جدوں نی شروع سو؟ نہ، اے ہن رکھی ہے، ویسے بہتر اپری بنایا سب کچھ میں۔ پہلے کیا کھوتی رکھی ہونی سی، یہی ہے؟ میں کھوتی بھی رکھی ہے، کھچر بھی رکھی ہے۔ ٹھیک ہے۔ گھوڑی بھی رکھی ہے۔ ٹھیک ہے۔ بس پوڑی مزدوری لگا رہے ہیں، حصہ وچ ہی۔ صحیح، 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 صحیح۔ زبردست چاچا، اتھا سواری روکی اور تو ہن کیونکہ بسم اللہ کر، بچے اگے جنا چاہ نہ پلا۔ نہیں، نہیں، جزاک اللہ، بڑی مہربانی۔ اے بھی اللہ دی قسم مذاق نہیں۔ اے تساں چاہ سی چاچا۔ چاہ پلا یا بوتل۔ جزاک اللہ، بڑی مہربانی۔ ٹھیک ہے چاچا، اللہ نے حوالے، اللہ نے حوالے۔ اللہ نے حوالے بچے۔ چلو جی منصور صاحب۔ معذرت۔ اللہ دا ناں ہے۔ کوئی مسئلہ نہیں۔ Thank you so much. میں بڑا مسکین آدمی۔ نہ، thank you, thank you so much چاچا۔ Welcome to Mirpur آزاد کشمیر۔ واہ جی واہ، فائنلی پہنچی آئے ہیں جی۔ زبردست سفر رہیا ساڑا۔ منصور صاحب ہوراں نے اج پتہ ہی نہیں چلیا۔ اے چاچے شریفے ہوراں نیاں ہٹیاں ہوئیاں، میکی لگنا ایہہ گل ہے۔ تے ساڑا سفر اگے ہی ہے کیونکہ اساں جانا ہے بن خورما۔ منصور صاحب تکے، تکے، تکے۔ اتھے چلان کرنے او دیر نہیں لگنی نے۔ تساں ہی لیو ڈڈیال چکسواری نے۔ کھانا نفیسی چوں کھانا۔ جتھوں نصیب ہویا۔ آ سجے جتھے جائی رہے انہاں دیسی ککڑ بنایا ویسے۔ لوڑ کوئی نہیں ہے، دیسی ککڑ نفیس اوپر ہے ویسے۔ اج بائے بائے نفیس، اج اساں نفیس نہیں، اج اساں دیسی ککڑ کھاساں۔ ویسے اج کل دیسی ککڑ نہ نہیں کھاندے کہ نہ نہیں۔ انہاں نا دیسی ہے اصل، انہاں آخیا دیسی ہے۔ گھر ہے نا، انہاں بانگاں زیادہ دینا تھا، انہاں آخیا پوڑیا واساں۔ جگہ ہی نہ سی پھر۔ بن خورما۔ پہلے اساں ادھروں اچھنے ہونے سے ڈڈیالوں، لیکن ہن جدوں نا پلے نا اساں کی سفر لبھا، اساں روٹ چینج کری اوڑیا۔ لہذا منصور صاحب جان دیو، ڈرنا نہیں۔ اے بن خورما جاسی ہے روڈ۔ گڈ ہو گیا جی، زبردست۔ پاکستانیاں نی گل سمجھ نہیں لگنی، روڈ بنی جانی تے فیر انہاں کی یاد اچھنی ہے اے چیزاں کرنے نی۔ پہلے پتہ نہیں کدھر ستے ہونے، پوری ستیاناس کری انہیں روڈے نی سارا کچھ۔ اے روڈ اتھوں جاساں نیچے۔ تو اے آئے، ادھروں اچھنا ہے نا سچے جان دے۔ کھڑی روڈ ادھر، ادھر جلو منصور صاحب۔ او ادھر جلو نا، کھڑی ادھر جساں بن خورما۔ یہ آخنے نے بن خورما ادھر ہی جاسی ہے۔ یہ گل ہے، یہ گل ہے۔ یاد آئی ہے جی، جسلے جانے ہونے سے نکیاں شبراتی پر کھڑی۔ کیوں جی منصور صاحب، کدے آئے ہو کھڑی؟ ویسے ہی شبراتی پر کون آئے؟ ویسے آئے ہو، شبراتی پر کون آئے؟ سامنے جاندے جاندے بن خورما آنے، او پار بینک ہے، آئی گیا۔ او HBL سامنے بینک ہے جی۔ فائنلی جناب اساں لوڑی کندا، اے تکی سکنے ہو کھڑی شریف دربار اتھوں 7 کلومیٹر ہے۔ تے بن خورما اس ٹائم پہنچی گیا، HBL انہاں اساں کی لوکیشن دسی۔ اے عثمان صاحب ہوراں کول آئے ہیں جی، سپیشل اتھا کپڑے سلانے واسطے، کیونکہ انہاں نا ڈیزائن مکی بڑا پسند آیا جی۔ پچھے ہوسو جی حضرت تساں۔ ماشاءاللہ، انہاں تکو جی، اے آپو بنایا تساں سارا کچھ؟ آپے بنایا ہے۔ اے کس طریقے نال مینج کیتا جی تساں؟ اے تکو نا، بڑا زبردست سسٹم ہے۔ ایہہ جا سوٹ کدے اساں کی وی تیار کری دیو تے۔ انشاءاللہ کری کے دیساں جی۔ اور کیا ہے، کوئی تساں ڈیزائن شیزائن کوئی ہے کوئی تیار کرنے ہو یا اس نے سو ودھیا وی ہے کوئی؟ اس تو ودھیا وی ہے جی۔ چلو ہن اساں کی دسو تاں پتہ لگسی ہے نا۔ انشاءاللہ دساں جی، تساں کپڑے لے کے آؤ۔ ٹھیک ہے۔ تے پھر تساں سلائی کر کے دینے آں۔ صحیح ہوئی گیا۔ منصور ہے، سنی کہ نہیں نا؟ بالکل جناب۔ کپڑے۔ اتنے ادھروں اساں دا مہنگے نہیں پین گے اساں کی۔ او نہیں پین لگے۔ میرپور آنے۔ نہیں جی، میرپور تے نہیں مہنگے پین نہیں گے۔ اساں آپے بنا کے۔ بڑی مہربانی ماڑا بھرا، تساں پر اعتبار ہے اساں کی۔ جزاک اللہ۔ جی بالکل ماڑیاں بھیناں تے ماڑے بھرا، فائنلی جناب بن خورما پہنچی چکے ہیں۔ اے ویڈیو میں اتھے ہی اینڈ کرنے ہیں، کیونکہ ہن میں سیکنڈ ویڈیو جیڑی نی ہے سٹارٹ کرن لگا ہاں، اس نے ڈرون کلپ وغیرہ بھی، اس نے پورا بن خورما انشاءاللہ تساں کی نظر اچسی ہے۔ سرچ کری نے ادریس اعظم یوٹیوب پر تساں کی ملی جاسی ہے۔ جیڑے تے تکنے انہاں کی تے پتہ آ، تے جیڑے نویں آئے ہوئے انہاں کی اگے اگلی جیڑی ویڈیو ہے ڈرون ہے، ڈرون ہی پورا بن خورما ہے۔ جزاک اللہ، السلام علیکم۔